هرج دستپیکا دا مزراندنا و کومالا دادگری کردستان خدمت کرنا آیین پیروز اسلام و پرورده کرنا نفشینی پراوشنبیری اسلامی اب ارکی خوازانیه ادوی چارچوبه دا انجمن بانگواز و پرورده کومالا دادگری در رابط انجامدان پروژه قرآن بهارا دلانه استاف پروژه اداره سربخو یا زاخو هواکا برفره یا راگاهاندنش بو آشنا کرنا خلکی پروژه قرآن بهارا دلانه دست بکریه ام وکو استاف سرپرشت الدور زاخو یا پروژه قرآن بهارا دلانه افرو که ما حمله کادی بو رکلام کرنید ناوا بازار زاخو دا دست بکر و سپاسیا خودت کن که خلکه که پیشوازی که هر باش و یا جوان و پیشوازی الاوی پروژه کر و اف پروژه جه دلخوشی خلکه که پراستی جی و هر واسا خلکه که اوی بوان جورا پروژه باهایی که برزو بلند وقت نرخینن و جه خوشحالیه یک خلک ما الحمدلله خلکه که خود ناسه خلکه که مسلمانه و ام ید بردوام من سر رکلام کرنا اوی پروژه قرآن بهارا دلانه و آنهی خود دید بردوام بین حتی روژا تاقی کرنه اجلای خواه خلک زاخوب گرموگوری و پیشوازی پروژه قرآن بهارا دلانه کرد و خوشحالی خود در بریکو کسانه که هبن خلطخ گنجام کنه خودان و پروژه پروردهی و روشنبیری بوی رنگی انجام دن که خدمت پیام اسلام و قرآن پیروست کن براستی پروژه هوسا پروژه باشن حتی حد که ده مروی روشنبیر کردن طبعا روشنبیرا اسلامی يعني یا دینی یا ام بصرماني طبعا فت عيال ما يعني افجيل ما پرورده وصل رابط اكيد اف مروفت واجورا روشنبیریه که دینی هبت ده مروفه که باش بد و ده بکر مجتمعی هد و ده بکر ولاتی جی هد سپاس بوا و سپاس بو هر کسی که اتخيرا في ملتي دابد وتخيرا بصرمانا دابد یا گرنگ یعنی برای خلق اگه بکفته وی تشتی وی برای کنه زیده باشه یعنی برای خلق اگه بکفته رکا قرآن رکا باش گله باشه تشتی وسان هر کسی که بخواد پیش یاریت ویشولی دا بکت و عائله خواب برای آمدنه و مروت خواب برای آمدنه و هر کسی کی و سکی ناجحه ان شاء الله دست داد خوش من ان شاء الله ممنون محمد تشکر قال خوش پروژه نه والله کیف ما بوان شولاتت دا انسان که بخوا برنامه که بخوا بگیرد بخوا ربازه که بگیرد و رباز قرآنیه و آیات خود تعالی نرفت شوله همین نافدان اما خوش شوله و هم دست داد خوش من ان شاء الله ات سردمکی دا که دشمن اسلام همو چک و امراض بود جاتی که نا جواک اسلام اخستین کار و حول انوان بود ریدابرن و برزکی نا گنجان تاریه داد بردامن ات برانبر دا خلق مسلمان و خودان هلویست و وجدان اپریا بجداری کرند وان پروژه دا برسوان حزن اسلام دن آمد بریفکانی کانال آسمانی پیام زاخو